توکا انوئے کہ لانگ مارچ، انوئے کہ لانگ مارچ کہ پدا چوک تربتا چہ در کیت نا لالا، اے لانگ مارچ اولی حصہ نا لیاری توکا کہ تربتا چہ بغیر جو استے نا تک شالا روتے۔ اے سردیا، اے جو استے نا، اے مزاحمت، لالا وہاب مزاحمت اور لیاری مزاحمت، بلوچ مزاحمت، بلوچ تاریخ لالا وہاب ءَ را یاد کن کہ ادا ہزاراں لاش ما چست کتا لیاری توکا، ہزاراں شہید ما جو استے نا دیستا۔ ادا شہید صبا، شہید زاہد، حاجی رزاق، ہزاراں شہید مئے کرا نام جو استے نا وقت نیست کہ ما آیانی ناما بگراں۔ اے لیاری زمین ہے، لالا وہاب جہد، لیاری جہد، کراچی توکا ملیر بھی شر، لیاری بھی شر، شراب بھی، حب چوکی بھی شر، بلوچستان بھی شر، لالا وہاب ہمودے ساڑی نا۔ شما سنگتاں گوں دزبندی، شما درو بنندے یار، شما بنندے درو۔ بنندے درو۔ دزبندی بنندے، بنندے بابا، بنندے، پی ٹی I rally نے، بنندے بابا، بلوچ ہے۔ چمانی سرا دارا، راجانی ہمک لوگا وشی دلا دارا۔ منا فکرے وتی قوم، منا فکرے وتی راج، منا فکرے۔ ما بلوچستان ءِ بلوچ ءِ ہما زاگ ءَ توار کنیں کہ مہرنگ ءِ دومی نام ءَ اور لیاری ءِ شان ءَ، انشاءاللہ یک روچے کہ آ لیاری ءِ مہرنگ جوڑ بی۔ یکے بداری مائیک ءَ۔ یہ جو ظلم وہاں پر ہو رہا ہے، کیوں ہو رہا ہے؟ ہمارے سرزمین پر گھس کر ہمارے بندوں کو مار رہے ہیں، ان کے اندر اتنی ہمت کیسے ہے، اتنی جرات کیسے ہے؟ اگر یہ بھی تو تھوڑی دیر میں ہمارے سامنے ان کو جھکنا پڑے گا، ان لوگوں کو حساب دینا پڑے گا، ان بندوں کا جتنا ان لوگوں نے خون کیا ہے۔ کل نفس ذائقۃ الموت، ہر ایک نفس کو موت کا مزہ چکھنا پڑے گا۔ تم بھی مرو گے، ہم بھی مریں گے۔ اور حشر کے میدان میں جب وہ لوگ، جن لوگوں کو تم لوگوں نے کتنے گولیاں مار کر شہید کیا ہے، وہ تم سے جب پوچھیں گے کہ ہم لوگ بے قصوروار تھے، ہمیں کیوں مارا، کیوں ظلم کیا ہم پر، کیا جواب دو گے تم لوگ؟ کوئی جواب نہیں ہوگا تم لوگ پاس۔ وہ آگ جس کو 70 بار دھو کر دنیا میں بھیجا ہے، اسی آگ، اس آگ کو تم لوگ نہیں سہ سکتے۔ اس آگ کو کیسے سہو گے تم لوگ؟ ہم لوگ یہاں پر اس لیے نہیں بیٹھے کہ تم لوگ ہمیں انصاف دو، انصاف ہمیں اللہ دے گا۔ ہم لوگ یہاں پر اس لیے بیٹھے ہیں کہ تم لوگوں نے جو ہمارے بندوں کو جیل میں بند کر کے رکھا ہوا ہے، ان کو آزاد کرو، ان بندوں کو آزاد کر کے ان کے گھر میں بھیجو۔ 80، 80، 90، 90 سال کی بوڑھی عورتیں یہاں پر بیٹھی ہوئی ہیں سردی میں، کہ ہمارے بچے کب آئیں گے، کب لوٹیں گے وہ لوگ واپس گھر میں، لیکن تم لوگوں نے آج تک ان کو رہا نہیں کیا۔ ہماری سرزمین ہے، ہمارے سرزمین سے ہمارے بندوں کو اٹھانے کی اجازت تم لوگوں کو کس نے دی؟ ہماری سرزمین پر آنے کی اجازت تم لوگوں کو کس نے دی؟ تم لوگ ہماری سرزمین میں آ کر ہمارے بندوں کو کیسے اٹھا سکتے ہو؟ ہم لوگ نہیں ڈرتے تم لوگ کی ان بندوقوں سے، تم لوگوں کی دھمکیوں سے۔ تم لوگ تم لوگ جتنا ظلم کرو گے، ہم لوگ سہ لیں گے، ہم لوگ نکلیں گے، ہم لوگ نکلیں گے، ہم لوگ اپنے بندوں کے لیے آواز اٹھائیں گے۔ تم لوگ کون ہوتے ہو ہمیں بولنے والے؟ تم لوگ کون ہوتے ہو ہمارا راستہ روکنے والے؟ ہم لوگ ریلیاں نکالیں گے۔ کب تک؟ جب تک تم لوگ ہمارے بندوں کو رہا نہیں کر دیتے، ہم لوگ تب تک ریلیاں نکالیں گے جب تک تم لوگ ان کا حساب نہیں دیتے۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ سنگتاں گوں دزبندی، شما درو بنندے، درو بنندے، بنندے۔ شیم بے بے بنندے۔ پرامن بنندے، پرامن بنندے، واد باز ایں۔ اے داشتگیں مردم کہ اوشتاتگاں ریاست ءَ، اے ہمے سمجھا کہ بلوچ اوشتاتگاں تچا رواں۔ اے نہ رواں۔ بنندے، بنندے، درو بنندے۔ نوں ما توار کناں۔ لیاری ءِ ہما مردمارا کہ مئے استاد ءِ ہیلو۔ ہاں۔ السلام علیکم۔ مرچی ما کہ لیاری ءَ گندگ ءَ آں، لیاری ءِ تہا کراچی ءِ حد حد ءَ ما مخلوق ءَ گندگ ءَ آں۔ ما ہما لیاری یات پیداکیں کہ ہما لیاری کہ ہما وقت ءَ بلوچ ءِ سیاسی مرکز بیتا، بلوچ ءِ کامریڈزانی مرکز بیتا۔ ادا مرچی شمارا کہ اے میراناکا پل ءِ سرا اے پولیساں ءَ داشتا، اے پولیس ءِ دارگ بلاہیں گپ نہ ایں، پرچا کہ لیاری ءِ مخلوق ءَ ہما ہفت روچ ءِ آپریشن بھی یاد ایں کہ لیاری ءِ توکا بجلی ءُ گیس بند کنگ بی، لیاری ءِ سرا گینگ وار نافذ کنگ بی، لیاری ءِ سرا ہما مردم حاوی کنگ باں کہ آ منشیات فروش باں۔ لیاری ءِ مخلوق ءَ ہما مردمانی ہر وہدا مقابلہ کتا۔ مرچی اے میرا ناکہ پل ءِ بندش لیاری ءِ واسطہ مزنیں گپ نہ ایں، اے بلوچانی واسطہ مزنیں گپ نہ ایں، پرچا کہ لیاری ءِ جند مزاحمتی گڑھ بیتا۔ آ مزاحمت تنیگتی زندگیں، آ مزاحمت ءَ اے پولیس ہلاس کت نہ کن، بلکہ مرچی مئے شمئے درمیان ءَ ہنچیں مردم کایاں گوشنت کہ آ اسلام ءِ نام ءِ سرا مارا بلیک میل کناں، آ یا لیاری ءِ نام ءِ سرا مارا بلیک میل کناں، آ دگہ ہنچیں گپے کاراں کہ بس ہلاس کنگی پادائیگی۔ اناں، شمارا پادائیگی نہ ایں۔ شما ہفت روچ ءَ چیل چوک بند کتا نشتا بیتگے، گڑا شما مرچی میرا ناکہ پلا بھی بند کنے نشت کنے۔ پاد میائے اے پلا چے، اے دھرنے چے پاد میائے تا، ایشانا باور بکنائینے کہ اے بلوچ ءِ صرف مزاحمت نہ ایں، اے نوں مرچی پورا ملک ءِ مزاحمت ایں۔ اے مزاحمت ءِ تہا مرچی سندھ بھی ہوار ایں، اے مزاحمت ءِ تہا خیبر پختونخوا بھی ہوار ایں، اے مزاحمت ءِ تہا مرچی پنجاب ءِ جند ہوار ایں۔ مرچی پنجابی ءِ جند کہ مہرنگ ءِ دیما نندی، عمران ریاض ءِ وڑیں مردم کہ معافی لوٹی، کہ گوشی ہاں ما اے چیزاں مناں کہ بلوچ ءِ گنا غلط بوتا، بلوچ ءِ گنا اے ملک ءِ قانون ءَ غیر قانونی عمل کتا۔ مرچی پنجاب ءِ پنجابی ءِ جند گوشی، گڑا پرچا لیاری مرچی ادا دھرنے ءَ نشت نہ کاں؟ لیاری مرچی پاد نئیتیں، ادا ملیر ہواریں، ادا بازیں دمگ کراچی ءِ بلوچانی ہواراں، ادا بازیں کراچی ءِ مخلوق ہواریں۔ ہمدا وتارا مستقل مزاجی ءَ دارگی ایں، اے جہد شمئیگیں، اے مزاحمت شمئیگیں، ایشرا شما دیما برگی ایں۔ اے بلوچ یکجہتی کمیٹی مہرنگ ءِ سربراہی ءَ کہ مرچی آ لیڈ کنگ ءَ یک ہنچیں تحریکے بنتا کہ آ درستیں مظلومیں قوم ءِ یک امیدے، ہما امید کہ آیانا وتی قوم ءَ چہ نہ رستا، ہما امید مرچی آ بلوچ ءِ تحریک ءِ تہا گندگ ءَ آں۔ اے امید، اے تحریک پروشگی نہ ایں، وتارا ہنچو مضبوط دارگی، وتارا ہنچو ہوار کنگی۔ اے تحریک ءَ پروش کدی نہ وارتا ءُ اے کدی بھی نہ وارت۔ بلوچ ہما قومے کہ آئی ءَ چشیں دھرنا، چشیں لاٹھی چارج، چشیں مسخ شدہ لاش مارا پشتا نہ کنت۔